السلام عليكم والصلاة والسلام على رسول الله، ومرحبا بكم في قناتنا المتنوعة. اليوم ان شاء الله راح نديروا موضوع في الفرنسيات تاع السنة الثالث تاع السنة الأولى، عفوا متوسط الجيل الثاني. عبارة عن فرد، مام اللي داروا الفرد تاعهم يقدروا يشوفوه يعني ويراجعوا به للاختبار. قبل ما نبدا لا فيديو تاعي حبيت نقول لكم على زوج قنوات يعني في يوتيوب. القناة الأولى تاع قناة مسيرة التعلم اللي هي قناة هايلة بزاف، يديروا فيها مواضيع يعني مواضيع تاع اختبارات تاع فروض، يقوموا بالشرح تاعهم شرح مفصل لجميع المواد، يعني على العموم يديروا جميع المواد ويشرحوهم تاع الطور المتوسط، يديروا ميم تاع البريمير. الوغ روحوا شوفوها وان شاء الله هاي رايحه تفيدكم بزاف. وكذلك كاين قناه واحده اخرى تاع استاذه تاع الانجليزيه واسمها سيبايي على الواشيش وقيله حاجه هكذا. الوغ تاني أستاذة مليحة، راهي تقوم دير لكم فروض اختبارات تاع السنة الأولى الثانية الثالثة الرابعة، متوسط الجيل الثاني، تشرحهم لكم تخي بيان وتفهمهم لكم مليح، تشرح لكم النص وتعطي لكم كذلك الكلمات الصعبة اللي فيه. روحوا تاني زوروا القناة تاعها واشتركوا في هاد القنوات، هاد الزوج قنوات اللي قلت لكم عليهم، وندير لكم الرابط تاعهم في صندوق الوصف. إذا بلا ما نطول عليكم هيا نبداو نقراو النص تاعنا. لا بانكيز ان دونجي. لا بانكيز وشنو هي؟ هو عبارة عن جليد اللي يكون فوق المحيطات، ويكون يكون في القطب الشمالي والجنوبي وين كاين برودة كبيرة. قبل ما نبداو النص تاعنا نوري لكم الصورة تاعها باش تعرفوا شنو هي. اذا هاي لا بانكيز هو هذا الجليد هذا اللي يكون فوق المحيطات ويكون في القطب الشمالي والقطب الجنوبي. إذن هذه هي باش تعرفوا شنو هي قبل ما نقراو النص. فوالا راني وريتها لكم باش هكذا يعني تكون عندكم إيدة على واش رانا رايحين نهضروا. إذن la banquise est une immense étendue de glace salée flottant sur l'océan. قالك هاد لا بانكيز هي عبارة عن جليد ويكون يطفو، فوالا flottant معناتها يطفو sur l'océan. شنو هو؟ المحيط. Elle se situe au niveau des pôles où il fait froid. قالك تكون au niveau des pôles. البول وشنو هو؟ البول هو القطب. au niveau des pôles يعني في الأقطاب، القطبين، القطب الشمالي والقطب الجنوبي. à cause du climat، à cause يعني على جال، climat يعني المناخ، en particulier بصفة خاصة la pollution، le réchauffement de la terre et de l'effet de serre. قالك على جال التلوث، على جال لو ريشوفمون يعني الحرارة اللي تكون في الأرض، والليفي دو سير معناتها الاحتباس الحراري. La banquise fond de plus en plus en été et se forme plus difficilement en hiver. قالك لا بانكيز هذه اللي وريتها لكم في التصويرة قالك تدوب بزاف في الصيف، اونيتي يعني في الصيف، وتتشكل يعني بصعوبة في الشتاء. par conséquent يعني هذا وش يؤدي انه les animaux polaires risquent de disparaître. les animaux polaires خلاص العيش تاعهم يعني طريقة العيش تاعهم لازم يكون فيها لا بانكيز هذه، يعني هذا الجليد هذا بلا به ما يقدروش يعيشوا. دوكي يروح هاد لا بانكيز تكون في خطر، معناتها تروح، تقدر تروح ما توليش تجيهم صعيبة باش تجيهم في الشتاء. هذا اللي يؤدي انهم هاد الحيوانات غيسك دو ديسباريتر يعني يقدروا يختفيو. ديسباريتر معناتها يختفيو. si leur habitat changer إلى l'habitat تاعهم يعني مكان العيش تاعهم يتبدل. ces espèces devraient s'adapter, se déplacer ou mourir. قالك هاد الحيوانات لازم يولفوا. هاد التبدال هذا اللي صار لهم انه يعني لا بانكيز تكون ما تجيهمش في الشتاء وتجيهم صعيبه، تكون يعني بصعوبه باش تتشكل الى اخره، ولا يبدلوا بلاصه العيش تاعهم ولا يموتوا. et le niveau de la mer est ainsi monté de 7,6 cm. قالك البحر لا مير لو نيفو تاعها طلع ب7 يعني زاد لو نيفو تاع لا مير، الارتفاع فوالا كي اللي الارتفاع تاع لا مير زاد ب7,6 سنتيمتر. cela pourrait engendrer de fortes inondations. قالك هذا اللي يقدر يسبب des inondations صعب، inondation كي اللي فيضانات كبار بزاف. Il est donc urgent
de protéger la banquise afin de garantir le survie des ours polaires, des phoques, manchots et baleines et d'autres espèces qui y vivent. قالك على هذا لازم علينا نبروتيجيو معناتها نحميو هاد لا بانكيز هادية باش نقدروا نخليو باش نقدروا يعني نغارونتيو معناتها كي اللي يقدروا الحيوانات يعيشوا يعني نضمنوا فوالا اكزاكتومون يعني نضمنوا العيش تاع الحيوانات. اللي ذكر لكم لوغس بولار يعني الدب القطبي، فوك، مانشو، بالان عبارة عن حيوانات كذلك تعيش في الأقطاب هذوما. دوك نوريكم كذلك الصور تاعهم. جو بونس هذه الطريقة راح تعجبكم تاع انه كلمات صعاب نوريكم الصور تاعهم ولا حيوانات مثلا باش هكذا تعودوا تيماجينيوهم على بالكم وشنو. اذا هذه لا فوك، هذه هي، هذا مانشو شنو هو بطريق طائر، بطريق يطير. وهذه لا بالان، باينه لا بالان هذه هي. خلاص هكذا رانا شفناها. فوالا هكذا راني وريت لكم الصور وفهمنا النص. نعاود نقراه لكم مرة أخرى ونروحوا إلى الأسئلة. La banquise en danger. La banquise est une immense étendue de glace salée flottant sur l'océan. Elle se situe au niveau des pôles où il fait froid. À cause du climat, en particulier la pollution, le réchauffement de la terre et de l'effet de serre, la banquise fond de plus en plus en été et se forme plus difficilement en hiver. Par conséquent, les animaux polaires risquent de disparaître si leur habitat changeait. Ces espèces devraient s'adapter, se déplacer ou mourir, et le niveau de la mer est ainsi monté de 7,6 cm. Cela pourrait engendrer de fortes inondations. Il est donc urgent de protéger la banquise afin de garantir le survie des ours polaires, phoques, manchots, baleines et d'autres espèces qui y vivent. هذا هو النص تاعنا، راني عاود قريته لكم. الآن نروح مباشرة إلى الأسئلة. Compréhension de l'écrit. Lis attentivement le texte puis réponds aux questions suivantes. قالك قرا مليح النص après répond يعني جاوب على الأسئلة التالية. Ce texte il raconte un phénomène ou il explique un phénomène. معناتها راهو يحكي على un phénomène ولا راهو يشرح لنا un phénomène. الجواب شنو هو انه il explique un phénomène. اذا قلت لكم راهو il explique un phénomène c'est quoi؟ واش معناتها un phénomène؟ هو ظاهرة، راهو يشرح لنا على ظاهرة. Quel est le thème traité dans le texte؟ يعني وشنو هو الموضوع اللي راهم يهضروا عليه في النص. Le thème traité dans le texte est la fonte des banquises. معناتها la banquise هذه الفون راهي تدوب، la fonte des banquises. D'après le texte, quelle est la définition de la banquise? La banquise est une immense étendue de glace salée flottant sur l'océan. قالك d'après هذا النص، من هذا النص هدايا وشنو هو الشرح تاع la banquise، وشنو هو يعني la définition كي اللي الشرح تاع la banquise، تعريف تاعها. فوالا تعريف تاع la banquise. هاي لك في بداية النص قالوا لكم la banquise est une immense étendue de glace salée flottant sur l'océan. هذا هو التعريف تاع la banquise. شوفوا la banquise est يعني هي une immense étendue وشرحوها لكم وعرفوها لكم. مفهوم تاعها فوالا تعريف ولا المفهوم. تكتبوا لهم الجملة. الآن à partir du texte complète le tableau suivant. Deux causes de la fonte de la banquise, deux conséquences de la fonte de la banquise. يعني deux causes يعني السبب اللي خلى la banquise تكون. deux conséquences يعني كي راهي كاينه la banquise لواش هي رايحه تأدي. فهمتوا الفرق بين la cause و la conséquence؟ هيا احنا نشوفوا. La pollution, le réchauffement du climat. كيفاش عرفوا بلي la pollution le réchauffement du climat؟ قالك à cause du climat en particulier la pollution, le réchauffement de la terre et l'effet de serre. à cause معناتها على جالهم لي لا بانكيز هادي هاو يصرى لها هكذا. لا بانكيز فون معناتها لا بانكيز راهي تدوب
إذن أكوز على جال هادوما نذكرهم لكم لا بانكيز فون. هادو هما نتوما خيروا دو كوز. تقدروا تقولوا لهم لا بوليسيون، تقدروا تقولوا لهم لو ريشوفمون دو لا تير، تقدروا تقولوا لهم ليفي دو سير. الآن قالوا لكم دو كونسيكونس دو لا فون دو لا بانكيز. واش يعني كي كاينه لا بانكيز واش راهي تأدي، يعني تقدروا تقولوا الأضرار اللي تأدي ليهم. يعني في النص هذا les animaux polaires risquent de disparaître، يعني الحيوانات القطبية يكونوا في خطر أنهم يختفوا. ou forte inondation. كيفاش عرفنا؟ شوفوا واش قالوا par conséquent les animaux polaires risquent de disparaître. هذه هي الكونسيكونس الأولانية. ومن بعد هضروا قال لك تاني صرات inondation، يعني كلي فيضانات engendré يعني تسبب de forte inondation. هذا هو الجواب بكل سهولة. نروح الآن répond par vrai ou faux. La banquise se trouve en Afrique. هل هذا صحيح؟ قالوا لكم لا بانكيز تكون في أفريقيا، يعني في إفريقيا. خطأ. قالوا لكم تكون au niveau des pôles، يعني في الأقطاب، يعني القطب الشمالي والجنوبي. إذن الجواب هو خطأ. La banquise se forme facilement en hiver، يعني لا بانكيز هذه راهي تتشكل بكل سهولة في الشتاء. هل هذا صحيح أم خطأ؟ خطأ. قالك لا بانكيز se forme plus difficilement en hiver، تتشكل بصعوبة في الصيف، وتذوب في عفوا تتشكل بصعوبة في الشتاء. hiver هو الشتاء، الصيف لكم الشتاء هو hiver، الصيف été، الربيع printemps، الخريف هو l'automne. هادو هما الفصول الأربعة اللي قلته لكم بالفرنسية. إذن هذا الجواب هدايا خطأ. لا بانكيز se forme facilement en hiver خطأ، تتشكل بصعوبة في الشتاء. les animaux polaires sont en menace، يعني en menace كلي en danger. وهنا راهم قالوا les animaux راهم هضروا risquent de disparaître، معناتها ou si leur habitat changeait ces espèces devraient s'adapter déplacer ou les mourir، معناتها راهم في خطر. il est urgent de protéger la banquise، هذه كذلك صحيحة. هايليك il est donc urgent de protéger la banquise صحيح. نكملوا. quel est l'antonyme du mot souligné؟ l'antonyme واش معناتها؟ le synonyme معناتها المرادف، l'antonyme معناتها الضد. la banquise est une étendue d'eau salée. salée يعني مالحة. وشنو هو العكس تاعها؟ هو أسيد ولا دوس؟ العكس تاعها هو دوس يعني نقية. trouve dans le texte le synonyme de provoquer. شوفوا كي كنت نقرا لكم في النص كي لحقنا هنايا واش قلت لكم؟ قلت لكم cela pourrait engendrer de fortes inondations. provoquer تاني يسبب. engendrer هي تاني قلت لكم هذا يؤدي انه يقدر يسبب de fortes inondations. اذا المرادف تاع provoquer هو engendrer. تعلموا هاد الكلمات، ما تقولوش احنا كيفاش نعرفوا، ما نقدروش نعرفوا وحدنا. لا افورس تقراو قصص، افورس تتعلموا هكذا، تشوفوا يعني حلول تاع مواضيع، تشوفوا لا تلفزيون، تشوفوا تاني ميكيات بالفرنسيه، هذا اللي يخليكم تتعلموا. وديجا ميم الواحد اللي ما يكونش على بالو لو فيت كو تقراوها في النص راكم رايحين تعرفوا الاجابه وانتم تقراوها. cela peut engendrer de fortes inondations. engendrer معناتها يسبب، و provoquer نكونوا على بالنا باللي يسبب. اذا engendrer هو المرادف تاع provoquer. نكملوا كيف وين غانو هنا. quel est le rapport exprimé dans la phrase suivante؟ il faut protéger la banquise afin de préserver les animaux polaires. le rapport exprimé هو لو بوت. وعلاش لو بوت؟ قالك لازم نحميو لا بانكيز هذه على جال باش نبريزيرفيو، معناتها يعني نحميو لي زانيمو بولار، يعني الهدف تاعهم هو انهم يحميو لي زانيمو بولار. على داك حبوا يبروتيجيو، معناتها يحميو لا بانكيز. اذا لو رابور اكسبريمي هو لو بوت. relève
du texte une phrase qui exprime la cause et une phrase qui exprime la conséquence. كنت شرحت لكم من قبل la cause ou la conséquence. La cause هايلك à cause du climat la banquise fond. على جال المناخ la banquise هذه راهي تذوب. Par conséquent les animaux polaires risquent de disparaître. يعني par conséquent هذا اللي يخلي يؤدي انه les animaux polaires يختفيو. راهم في خطر باش يختفيو. خرجناهم من النص هايليك à cause du climat. هايليك هذه هي الجملة وين تبدا à cause هي اللي تبين la cause. Par conséquent اللي تبين la conséquence. Conjugue le verbe entre parenthèses au passé composé. Le réchauffement climatique provoqué, le verbe provoquer. Le réchauffement climatique يعني il a provoqué. La terminaison نديرو a ومن بعد نقولو e accent. هي la terminaison. Alors, la fonte de la banquise. Écris correctement le participe passé du verbe entre parenthèses. J'ai le verbe voir, la démarche des manchots et elle est drôle. قالك شفت المشية تاع لي مانشو اللي هما هذاك بطريقة الطائر قالك ضحكتني elle est drôle ضحك شغل. كيفاش كتبنا le participe passé du verbe entre parenthèses voir هذا هو j'ai vu شفت la démarche des manchots et elle est drôle. Les écologistes ont le verbe prendre. Les écologistes ont pris des mesures pour protéger les animaux polaires. نروح إلى الوضعية الإدماجية. Donne 4 conséquences du réchauffement climatique. كنت فهمتكم واش معناتها la conséquence. Réchauffement climatique هو الاحتباس الحراري. Le réchauffement climatique peut provoquer. واش كنا من قبيله قلنا provoquer واش معناتها هو من النص خرجنا بلي provoquer لو سينونيم ديالو سي engendrer. نتوما الا حبيتو تخلعوا الشيخه تاعكم وتقول ياه التلميذ هذا انتيليجون ذكي كيفاش تعلم كلمه جديده من السوجي راه وظفها في الوضعيه الادماجيه. اكتبوا لها شوفوا كنا قلنا بلي provoquer تساوي engendrer. تقدروا تكتبوا لها le réchauffement climatique peut engendrer. هذه ملاحظه برك. La disparition de plusieurs espèces animales et végétales. espèces يعني كائنات. animal يعني حيوانية et végétal يعني نباتية. La disparition يعني اختفاء كائنات حيوانية و نباتية. Des inondations dans les villes côtières. inondation معناتها فيضانات dans les villes côtières يعني المدن الساحلية. Plusieurs maladies dangereuses et mortelles. عدة أمراض أمراض dangereuses خطيرة et mortelles معناتها مميتة تقتل قاتلة. Le dérèglement climatique يعني تغير في المناخ. هذا هو dérèglement يعني ما يكونش مريقلي شغل كلي ماشي منظم. هذه هي الوضعية الإدماجية. نقول لكم حاجة برك سامحوني على بالي مانيش ندير لكم بزاف المواضيع هادو اليامات. راني فترة اختبارات الله غالب ديجا كي راني نصيب وقت باش ندير لكم ولا راني ناكل وقتي تاع القرايه. صافي سامحوني بزاف وربي يوفقكم ان شاء الله ومع السلامه.